اللي كنا بدينا بيان سور ديما مع لا باز دوني بيبليو و اون ديزير بغينا نعم عندنا نكريو ان نوفو بروجي ياك دون لوكيل غادي نبلاسيو نو زالون بلاسي ان اون ليست بوكس هاد لا ليست بوكس اون فو لا رومبليغ افيك لي des informations sur les livres. Donc, on passe le code. Déjà, on va instancier la classe Ledna BiblioEntities. On dit using var context canio BiblioEntities. Ok. Les objets qui sont à l'intérieur de using. Donc automatiquement ce sont des objets qui sont détruits à l'intérieur de l'usine quand on a la destruction des objets complets. Quand on fait la gestion dynamique de la mémoire. Donc les moyens maintenant ou annana. Donc le contexte il est là. On dit les points livres. Les livres bien sûr. BiblioEntities, qui a fait toutes les collections des livres. C'est la collection de tous les livres. On va sélectionner, ok, uniquement les titres des livres. Had la requête wahda, vous allez voir, elle va exécuter automatiquement. Ok, ça, une instruction, à l'exécution, il y a tout liste. On va envoyer le résultat, Diana. Vers to list. Add la liste donc adna à tous lina comme source de données idéal notre liste. Rien de l'exécution. Donc voilà, on a la liste de tous les livres de Kininet, non? Ok, donc la requête est très simple. Donc si on crée un point d'arrêt, Nisbelina, non? Donc on a créé un point d'arrêt. Là, il a l'acheté la requête. OK ما تلقى فيها والو النوبه الاولى OK ما كاينش حتى شي حاجه سيرسو رجعنا هنا دونك هذه لا روكيت OK كاين حتى شي حاجه ولكن بالنسبه maintenant une fois كرينا دوزنا التو ليست من درنا التو ليست اوكي شو لا سورس ها هي القاو فعلا عندنا لا ليست ديال لي فرام ديال لي تيتر ديال لي دونك هنا سي لانديس ديال شاك اليمون وهنا لو تيتر ديال لي ليفر بويسكو انا سيليكسيون اينيكمون لو تيتر ديال لي ليفر اوكي اذا لا روكيت بوحدها ما كتيكزيكوتاش علاش لان ليكزيكوسيون كيخليوها حتى لابيل لان اتو مومو ما كنعرفش لا طابل اللي غنجبد منها لي دوني واش وقعوا فيها دي موديفيكاسيون ولا ما وقعوش دونك في اللحظه اللي غنبغي نافيشي دون لا ليست اتو مومو لا غادي نمشي نديرو ليكزيكوسيون ونجيبو لي دوني إلا جبنا لي دوني مثلا شي ربع ساعة هادي مثلا ولا شي حاجة ما كنقدرش نعرف اش وقع في ديك لا طابل وبالتالي لي ديرنيير ميزاجور ما غيكونوش عندي الوغ إلا حتى نديرو لابيل يعني تنديرو بوان تو ليست هادي ستون انستركسيون ايميديات
ديك الساعه كتوقع على ليكزيكوسيون دونك كتاخذ من عند من لا طابل لي ديرنيير انفورماسيون اللي كاينين فيها سي بوركوا راه ما كايناش هذيك ليكزيكوسيون ايميديات فاهمين في الديبار هاد الكويري راه كتكون نول حتى نديرو بوان تو ليست باش نجربو بان فعلا راه ما كاينش فيها دي دوني غنديرو لها بحال هكا اون فالا لونسي Donc, on a une liste, nous allons voir que ça ne va pas marcher. Voilà, chiche. Donc, erreur, to build. Vous voulez continuer à exécuter. Là, on dit la dernière build. Non.